تون پريشان نه ٿي بابا. امان پريشان ڪيئن نه ٿيان. ڏس نه هو آسمان تي ڳالهيون ڪندڙ ماڻهو، اسين غريب ماڻهو جنهن جي پيرن هيٺان زمين ئي ڪانهي، اڃا ٿي چئي ته پريشان نه ٿيان. خوف صرف خدا جو ڪجي بابا. بندو بندي کان ڊڄي تنهن جو مطلب ته بندي کي خدا تي ڀروسو ناهي. رب جي ديڳ تپندي، تپندي ضرور بابا. الله جي ذات ته تمام وڏي آ. او خالق آ، مالڪ آ، پالڻهار آ. پر جيستائين نه بابا ان جي ديڳ تپي، تيستائين ته بابا اسين اجڙي تباهه ٿي وينداسين. بابا هو سينا زوري ٿا ڪن، سينا زوري. ڪڏهن وڃجي؟ ڪڏهن نه وڃجي مئي وڃي ها. اچي هي وٺ، تون ماني کاء. اڄڪلهه سينا زوريء جو دور ئي ناهي. آهي دور، آهي. ناهي بابا، اڄڪلهه ته ميڊيا جو دور آهي ۽ ڪورٽ جي سرسي آهي. جيڪڏهن ڳالهه ڳيچي ۾ پئي ته اخبارن ۾ ڏبو ۽ ميڊيا ٽاڪ ڪبي. نه، چري ٿي آهين ڇا؟ چپ، چپ. انهيء سان خواري ٿيندي، خواري. ۽ بلا تي پير رکڻ الڳ. ته پوء ڇا ارادو آ تنهنجو؟ ڳالهه مڃجي ڇا انهن جي؟ هرگز نه، هرگز به نه. ماٺ ڪري بيعزتيون ڪيئن برداشت ڪجن؟ نه بابا نه. اهو به ڪونه سهندس. ته پوء باقي ڇا ڪجي؟ ڳوٺ ڇڏڻو پوندو. بابا، نه ٿي مايوس، نه ٿي دلگير الله سڻائي ڪندو. پريشانيء ۾ پاڻ نه ڳار بابا. سچ ٿي چوي، تون ويهي ماني کاء. اڃا ٿي چئي ماني کاء. نياپو ڪيو آ هن نانگ نياپو ڪيو آ. بابا، ماني کائي پوء وڃو ۽ ان کي وڃي سڌو جواب ڏيو، پنهنجي جان آجي ڪرايو. مون ڪڏهن ها ڪئي؟ پر ها به ڇو ڪندس؟ ڪهڙو لاچار پيو آ مون کي ها ڪرڻ جو؟ تون ماني کائي پوء نانگ ڏي وڃ ۽ سوٽو ساڻ هجئي. خدا ڪري فضا سلامتي سان گهر واپس موٽي اچي. منهنجو ته دماغ ئي ڪم نٿو ڪري. پر هيء جرئت آخر ڪئي ڪنهن آ؟ هڪ چڪر رڳو فضا گهر موٽي اچي. پوء مان ان کي ڏسندس ته اها ڪنهن جي ايتري مجال آ. شايد آيو هوندو. لڳي ٿو گارڊ هليو ويو. مان ئي وڃي ڏسي اچان. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.